акцияи солнави. Замин дар гирди офтоб бо суръати 1000 километр соат чарх мезанад. Лек, суръати интернети Сатурн онлайн бо 60 сомони 5 мегабит секунд кор мекунад. Яъне, шумо 60 сомони медиаду 15 гигабайт интернет бо суръати 5 мегабит секунд мегиред. Тарофаҳои мо аз 60 сомони сар мешаванд. Акцияи мазкур аз 1 то 31 декабр давом мекунад. Телефонҳои мо 227-8164 ё сайти planeta.tj. Салом алейкум, бачаҳо. Чӣ хел мебинед? Ин парои мо шнац, айке роҳатӣ штага. Зинда бош. Ба фикри мо зиёмат мегин ки чӣ ба дар парои чунон диш? Вроде ҳар рӯз қайтон уже як ҷоя кор мекунед. Мушоира да пеш баранда, пеш мебарам мушоира ра ва чи қонуну қоида аст та мушоира ҳами мерасона ишдаги фамиди ва мо имрӯз мақсад дорем ки шумо да кам тарак ай ҳаёти творчество е шнапс ба шумо кам тарак маълумот битем ва шнапс чӣ хели иштаги бар коро чӣ хела мухлисо да чӣ гуфтани асад гуфтанием ки амиранном шай хелимон на танҳо барандаем чи оиди пешрави кор бор гуфтанием ки ами процесс хубаю хи мисол дида бинем тамом мо хирсан оиди барандагӣ хай кор кардасем маҳқулай медонем чи ба ман розӣ шидам ма баъсе суҳбате дар ҷои шидагия ки навози амира кардем вақте одам баранда ҳай инами реперако ина мисол махач мисол ами фар надора ка вақте ҳам реп бихона ва ҳам баранда шава ман фикр мекунам як ӯ ду кора кардесяку ай сабаби иш ҳурмати ӯша кам тарак буд гу мекунам хеле ҳурмат неу спрос шав ина ман барои чӣ таклиф кардам ки био ҳамин чизро дар суҳбат кунем бизгардем ки ӯ бародарое ки нигоҳ мекунад се э мега мумкин фикр накунанд мешава якум фикр нада эй баранда ши эйам рептиҷӣ ши не хели гап нестай мо кор кардасем не ки ба ҳар ҳол ман ҳаму мақсаде ҳаму правила ҳаму коре ҳаму ниятам куча реп репои аётӣ ҳаму фикр дарем ва бозам ай ҳама гап асоси мафтанем ки бародаро ба и барандагӣ хай ӯ чӣ хеле ки да ҳамун баромад амуфтаем ӯ маошай ман кор надорам мушоира да имина чӣ ба ма ба розигӣ баранда шидам ам хеле ба тамоми боварӣ бигем санъаташ ё ки ба тамоми чизе боша набоша ҳамин чиз зебандае ман фикр мекунам арзандае барои меҳнати хидма ман ба ҳар ҳол дар бисёр ҷо фристайл мисол мешавам ман бисёр кардаги ман дар сини соли пасанок ман дигар коро мисол то саҳара бдаги дай хели динафари ман вай ай шавқ завқ ай завқ ман кардаги бим увақ ва хеле набудам мушоира ёсти чизо оз ё дар наоборот прогресс шидесай тез рафтесан ман тачид ай назбинима кардагим ҳамин чиза ман фристайла ай назбинима ёд гирифтагим барои ягон каса даказат кардам кара чи ҳавли мае братан ма ҳаму даё дорӣ вақте ки туки чӣ ба ма иштирок накунам ма гуфтам ки охие и уже и сфера та ти даи наметуни ишбале ту бояд ира пеш бари ту пешбарандаи фристайли иштирок кунанда ба чако шава ба ҳар ҳол чӣ хуб шид ки ман амира дидам ина мисол ай пакалени ай ман нест дига ҳичка ман ӯ рӯз касе ҳама хел пурсӣ ман гуфтамаш ки ай бай бизаним шам ай бай бизанам ман ай бай амидесе мисол на понятка на хат ӯ равин ягон хе ман фикр мекунам биё ман гишна нашам ман гишна нестам дар ҳаёт ман раво рефо ки вероят асасе ки ту можда 4000 сомон кор кунӣ ки чӣ ба не мо ба чако бираман маладёжа бигирми кардесай ози ман бандам медрум ранги хёл мекунам ин некрасивай вақте ами гуфтаи гапоиду ветерина ветера нае аму мисол тамома ки ба чако пе ба розигӣ ба хиши мо хай чизе кардем накардем аки мо дар наворо бисёр нарафтем оли бисёр дамо заблужда ца мекунам шах бовар ки оиди талант бидан оли бисёриё мухлисо хато мекунанд на кадоме каролай оли хеле мисол хит карди аки ман қатӣ ҳеч кам баҳс кардан нестам ман ба ҳар ҳол медонам ки вақт ҳаст оли вақт худаш муайян мекунад даказат мекунад ки чӣ хеле карол мо барои чӣ карол
گفتی که فو وزیر یگان چی نمیگم این چیز این پنیت نادرست ده کارول یعنی یا دو کارول یعنی چیزی هست که از سترکتور کنترول میکنه و تدا قانون میمونه گپی و یکای در ایپی توچکی گپی کی یکای گپی هیچ که از من چی در ایپی توچکی کارول نداره گپی کی نم خیلی ها مرا باید جو بشنونا باید ریپ همه خیلی شوا کی میتونه بفتن میگه هیچ که اوژه ریپ کالون شید ریپ اوژه ریپ مایدن نیست که اوژه کپیدن شما این هم خیلی اویدی چرچه خود چیمون مصد برندگی مونده گفتنیم که رو امو اکه ما اول امو مخلص نگفتم نه اومدن نه که هم برادرهایی که گوش میکنن خیلی ما هم خوب بگندن نه هم سال اخوان دستیم نه هم پنجم دکه بدر اونه نه ساشین اگه راستیش من نه سورپریز کردن تو نیستیم نه هیچی نه برای خدمت نه دهشده میکنیم دهشده و ایالی بگویم در گب دارد جا دارد خدا یکی میشه اول اول آخر شالا روزی باشنه که چی گفتنیم که بستن ما دورم بسیار چیزا دورم مثال سیریوزنگی ما را با برندگی گم نکنن این هم خاگم اوی دی سنت که ما میخوام و دگیر در اطراف او چی پلانو دارم مثلا چی نه همی خواهش ما در همون برادرو در ما مخلص نمیخوام گفتن در مخلص خیلی مخلصی ره پنهایسه ما همون کسی ما را میفهمد ترک ما را قبول میکنم مثال هم فکری ما او آدم برادری سو میکنم برادر دینا اوه برادر من داژ مخلصا من باور نکنه اینه خیلی اونا دینا میکرشید همینجا آمدن در اومد ایره آخه خلصان یا پس هم ما وجه فهم میکنم هر اشناتا پیدن پشکی سلامش کردن سلام کرد قدیش فتیم کجا میره کجا سا خاک سلام علیه کردن و هم دیدم گب زده سا فتیم کجا میره ایتا کراچه گفت خونه رفتن کجا فتیم جلنکا داری بریم کراچه از سینیتون این هم خیلی رفته این میسال دیدی این هم میشلی کن قطعی ما سپاکوی نما یکون وقت اینی عبیزتی نیا که باید برای ما تشکیلی کنه یکون کور کنه و همین لبوی برای ما کسی سخانی من همی فهمت چیه ما خودم ای سواره که فکر میکنم پرایلی چیز تلکت کرده سم با از روز بر روز این هم فکرهای نوسولی ماما کریمینال این هم خیلی تیمایی سادسالی با ادوب همین چیزا را ما بسیار دارم دورم با جو دورم با در فکرم انشالله همش میشه کم ترک وقت در کرای همین ای سبب این مشویره و برنده بدن ما میخوام هوای نپوشم کریره را همون رفته که همون چیز هسته این هم خیلی رد نویم بعد یک خواهی دیگر داشتم در بوده البوم چکشی در البوم میبروه یا نمیبروه اوه همون چهارون نوار شد انا که من سبب شمه گم راستیش نمیبروه میگم دوزی برای چی اوف میبرویا نمیبرویا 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 برای چی بگو اکه ما پنج ترک شخوا دیگاروش در مثال نابوک در چه خوا؟ زبس کردن موندگی های اوزی ما میدانی چی بای خیلی شد یا دو وقتا اخیر ما یاد دو در کتی مثال فید کردم راستش خیلی و هر دش نوی چه بودن او یاد خیلی بولی میبرین نفسی و تاکی دفعونی یک دیگر او قنام قدر گفت نکی ما اکت ای سببی نمیتونم که فید نکردن هست دو در دو را جلانی مثال خیلی ما هم ای اگان جای بیا سکرد نشوه ای اگان سوم های معاینه که توگوی میگیرن مثال خیلی بیا رفت این مقصد میشوه ای خیلی نکی ای سبب یو که دو ترک به چیز امی سبب هایی که سپروس کم شید مثال من ندیده سم سکچکه هایی که من رنگ افسانه از میستون هزار تا داشتم حوزی من ندارم هشتاد تا نوات تا اکی مردکی گپ که دقت نیست جلب نکرده سن اهمیت نداده سن در نظر نمیدونم که ممکن من خطا میکنم سبب چیه؟ ممکن که او موزیکایی که ما را گوش میکنند او سعی در بسیار نشینند کش چی نباشند مقصد سپروس نیست من فکر کردم که اوزی من آخی پول نفکلا در میتونم وقتی آدم باید ایده یک کار میکنند البوم با اگون کانسر بسیار طلبگار باشند مقصد ما که من چیزی را گم کردم تا کم پروسس رفته سعی امی سبب خیلی فایدهش نباشه ما می آت ها تمه پرتومش نه که من خاطر خیلی چخل رپ کی رپر کی خچار ما نه کنا کا نه تنها برای سون اگون رپوتاسی اگون چی این ایده دا البوم چا ای البوم رنگی دنیونی کای اخی ای رنگ یک نو چه سرشم خیلی بود نشوه البوم دوزد همین عمر ازن دارم من میخواستم نکی از مکو شرایطو را ندارم راست که دیده سم طلب بود هم ای خیلی ایش به ایش توری نگریفت استن مثلا از وقت میروه همه چی من پا میخیم همی دم میزنم نفسی و تاکی رنگ همو البوم شکرون همیمونه سپروس نیست همی کارا چی سپروس ندارم مرا همی کشت زبک مرا ایرم همی تو نمو تاکی تو نتونیستی همی محصولات فروخته او یعنی چی باید کرد که تا محصولاتی
استحصال میکده من راستش اکه خیلی نبگیم همه که من هم دانون کشیدن نستم مثال در سیستم اکی بیزنس فیر شما های رسکروت که های نکروت که های خیلی نبگیم روی شد اگر که بتونی مثال بتونی بگوی که جورای دستی من میویم من میدانون که ازیت کار بسیار داری من هم میخوام ازیت را کش کردن بیا بردای نمارا رنگ ابیک بی نمارا نخی چی کرد بفهمونشون بیای نخیلی ویگداش نخیلی تحسین نکه من میگم کای که خودش نداش و کای که تو خود دیدی فهمیدی مثال که اوه نه این پاتا مثال نمی ناتور دیگه خیلی کوک سو خودش همی لازمی شید بعد بکنمش نه همی چی را اتاق ای اگون بگیم کشتر ده همی زم خواهم سپروس نیست سکاچکا کام با چو هم یاد نادو دسان یو لیبا اما کالون شید یو که لیبا اما رپا خاتو خون دسان ما کارو چی نکی من نمی خوندرم آدم در او گیردو اکی نمی یه برای اگر فلانی مورده گفت از ویزده بگو باید همه خیل کردیم فین پیار من این چیزا قطعی دروژید کردن نمیتونیم خطیا کم کم که جای در چشم همه جا قیم نکی نمیکنم پیار اما اخی چه خیلی بگم ریالیستیش نمیبینیم زندگی را اما میخوام هم خیلی قبول کنیم برم یعنی زندگی را ریالیستیش ندیدم چند تا سلوی داره تو کدام سلوی شده؟ سلوی که همی گفتی همو خیل کردی مثال خلق افریب نکردی با منفیتی خدد فیند مثال مایلشی چیزو بهترین همی خوبه اینو تو باید تو خدد بوجه قویل شده سای که تو میخوای با منفیتی خلق کار کنی که خلق را گوش نمکنه و با همو ترکوی را گوش میکنه که با منفیتی بای نیست خیلی ما دایی بورد چی گفتن نمیتونم از بگم بگم یعقوب چه حقارت میشه؟ نه حقارت هم نه زندگی شخصی رو در خوش میشه نه که به هر حال ما صبر میکنیم شخصا من این البوم هم میمونم یعنی صبری تو چی باید رزولتات بتا؟ صبری ما که پولنیچ خیلی که راست که همین تواجس و همین صنعتی ما مرا هم خیلی تلکر نداره ایمان تلکر نداره چی با بخیزه من میرای روکی رو اشان چه مقام میتی میسال خیل کرده قدر دوله نیره میکنی ایتاب نول خودت بدونی که گفته اگر پا چیزی که رزولتات نامه تاس پروستان داره یعنی تو این من صحب نکم یا تایا تایا نمی کور برمان بارم البوم نخیل چیزو دار یعنی تو سوابودنی موزیکانتی تو تیچینی خطا داری و همین تیچینی که تو داری هیچ که زمیچاتش نکدیسته نکدیسته اینه که من بواری کمیل دارم چی با تیچینی تالپا چه دا داخل نمیشه راست خلق میخواه که لیچه میر باشی خلق میخواه که تو چیزی را که گوشی وای میخواه شنویدن تا همورا بگوی چی با تا میره استفاده نمیبری؟ راستش اکه فوندامنت هم خیلی تربیه نداره اگر من بکنم از من بقیمی میشه خیلی من ممکن همه چیزی هست که مثال من فکر میکنم که همه کاری من زبوجده تا نمیکنم در کاری خود من فکرم تکستوی من چیزای من میدونم و یا دیگر هم من میفهمم مثال من خودم همون تکست خود من اواجد کرده و همون خیلی صبر کرده است همون نمیخوام درو خوندم میخوام چون توش تو دل میکشه چیزی که با زندگی من موننده و با برادرهای که زندگی و با من مونندن از جهتی زندگی و کوچه و همه طرف ها میخوام عدوشی باشه بسری باشه نمیخوام مجبوری باشه نمیخوام تو خودت میدونی که راه داری برای محصولات فروختن نیک تا هم راه دا خودت قدم نمونده است یعنی گناهگاری اساسی دا محصولات تو فروختن نشده نی خودی اوکی هم خواهی که محصد ما دروغ گفتن نمیتونم اکه مثال دروغ فریبیس اباد ممکن که بوجه باشه بوجه باشه خواهی او را ندارم که من مثال با فکلت باید کنی دیگه ای که پاید نمی رپیرانی که توپ دارن تو گفتن یکی بایو بیوجه درست خود دارن که شتوب توپ دارن نه بایو یا که بایو ممکن که خواهی گفته خدا در اون موضوعی که مردم در محقوله بایو را هم خیلی پردازد کده رفته سن این بوده فرقش چی مثال همی رنگ میره یا خیلی تیموین همین رنگ سریال وری همین مطیف خیلی من هر یک اجاد کنم من خودچا با توجه ساشم میتون معنیات با حدو دا برای من را هست باید خود همه زمین چطلنی اکه ایما با زندگی وابسته های هست اجاد کنم که با گوشی خلق وابسته های با خواستی خلق وابسته های تو روز ما دینم در پابلیگه ویدیو تا دیدم خطی بختی و بله маестро фит кардист ва ту имина ту бо медони ки мумкин ҳамаи маҳсулоте ки озита тайёр дорӣ ишам ба фурӯш набирояд
ایشم از طرف خریدار یعنی از طرف شنونده گوش کردن نشود. نه نشوم از این نمیشم. من خرسان میشم که من زچوتکم پر کردستم. من مثال ماره پا یعنی تو زچوتکت پر کردستم و تو باید بدونی که حاضیرش در ندنی ممن رپی توجیب در امو زچوتگیر ای مخلصه. نه آخه نگاه که تو در که زچوتگیرم مثال من زچوت بگیم کدوم زچوتکم پر کردستم همین ارمت یا اسکولا شکرانه خیلی هست در صد فویز مثال اکار از میگن چه خیلی ارمت که نرمت میبینی زچوتکه انکه افکچستوی در کزتیلیست و بگیم یا دلسیبا برای وینیتکای خدمه که من قطعی نمی اولسکولای نمی خیلی می اتایی ترید من صد ارمت یکو هستم در بروشون هستم من کم ترک سفیر از زندگی را دیگه خیلی میبینم برادم من یکم بار من گفته سم که مخلص گفتم من ندایدم اگر من مخلص میدایدم این اجا را از کنات کم میکردیم از زندگی میکردیم برای که تا اومدادم اومدادم اینترنت تای کامیرا خید کرده سی برادم مثال هم برای مخلص مخلص ما این نه برای نه مخلص مخلص ما میشه پروس تاک زاستاویت کنیو چطور بی بگو که ما را گوش کرد تو باید مخلص دارم چه زیرم تی که وای بخواه وای سپروس تو شتا بوشه آنا خای اکه مو کدر افتان میگیرم هم چیزه هست اکه اونیگو که عجیتی مثال تیم سپروس ساموندم نشد این همی اول سکول چی کرده سم؟ من سر دوزی اینا با پلانو هستای مثال سلیم قطیات تا امیر انیمه یا باقوات خدمه بگیم گروه با گاهره مثال باقواتی بدن من نشان دادنیم چی نمون که مثال امی را خیلی میفهمده اول سکول هم قطعی هر کس هم نمیخونم پراویل نمیسال خیلی برای امو ای اکو ما را دیده و دونسته و خدمه تالان ما بسیاریش اکثریتش خیلی قبول میکنه میگه بیا لبای ورمه مثال он готов со мной, да, вот работать или что, фит. Мадами приятнее, вот для меня это одна из этих, будем, денежных средств. Вот, мы солба, барой, ты чек не сундаш, там вышку за оху брата. И нам, рама, уважен, ира, боло, тарме, дому, кам, тарак, айса. Ох, ма, чехе, бугу, мэй, мухлисы. Просто автанем, ки, мали вах, нишо, мэ, та, хай, мы знам, фан, мы дане, агон, соли, дига, агон, вай, дига. Йоки, муки, ма, вообще, без, мэ, хо, фан, на, дура, мэ, нек, ма, просто, тематика, ах, ма, мэ, дону. Амэ, каждая, چشید که طلبگوری با وقتی من بور نکرد که همین البوم هم بخیزونم فهمیدی من بگم نه تا گاه دوشی های همش پروست حکم میگون که برادرهایی که او یا البوم شنه امرو را در جایی اون که یک از دک از بپرسن پک از پروست کمه برای همین مقصد دیگه پم که هم طلبگورش بسیار شید بر من در هر دو برادر هم نمیگنم به البوم های کلتورنی ها وقتی که ترک کم با برای دبولاش بسیار کار کنی خوبه که و دیگه خیلی کچیس و رزولتات میتا تکست موضوع میتا پرایل نه پروست برای بگیم ری بافتا بخونی و پروست برای اگون چی او دیگه های ها چیزی که ایدیال نیا یا دوشی های تا دادمی و یا گیا کتو های که بیش مگمی پشن گوش میکنی تا سادین وزدو خواهم و کنان گیا کنان تیرزن ادین وزدو خواهم کم کم خواهم های چیزی را خیلی یعنی اخیران تره که دیتا برای چی بود خوندگی؟ اخیران اکی جا وای بودا که یا فی بود نوشوگیر بود در جا بگیم یکم بور خونده سا بود دو درک مای بخ بگیم بچه های که کویبش های برادر های کویبش بسیارش های سومه نرسن هم از دست سلام مثلا از مامی را بگم که بعد من را میگن که فرومش کردی یا برادر داره محمد های بختر های کلون تپا دمسکو های زنده باشی و همچنین عثمان علی این برادر های که هستن همه دو بود باشی یعنی عثمان علی و محمد این معنی را داره گپای شما نمای شما گرفتن و شما در پریاد نیایی نو دوام دیگه تماشا بینو و بشه خیلتا میکنن در برای چی گپ رفتی سه برای همو امیرترش کنیم امیخترش هم مایلو نو شما بدونین که ممکن یکون کس داشت همیجا در همیجاش در انتریسوات سنکنه نو گلاونی همین بچه شما در سلام شما میرسونه یو جه باید شما اون من هم غریبو در برادرو در که خیلی هسته که اکنامونا بگی این مثال ای هزار نفر نه من ده نفر چه گفتم همین ده نفر را تقسیم اکنیم بو به هزار نفر مثال نه بو با اینو چند تا محمد چند تا بله همین قبولش کنیم کسی برادره قبولش کنیم یعنی همون ترکتون در برای چی بود؟ در وقت در خطی ماین بخ قریب که سوال اصلا از اندازه فرامش کنم همون کسا همه دانش بینه
Dabura chi bude vobshche? Vobshche me doy dabura chi bude. Sad afsud, ana dabura chi ufte pro da sad afsud pshaymoni khetema. Sad afsud be duja dama dabura chi subat meknum ki ochajon megum bachat barvakh oma, bachat fam ki kucha khoma. Ana mu didi tematika change ay, da change izmineni dama uftandum ki ma misol pesh kucha gardem su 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 ozikan tarkhona mu da misol изменение еш кучагар гуфтан бахшишаке кучагар ки бисёрта бисёрта куча давдемо хе бисёрта шавокати бародаро плани агон ребиси агон жо шиштан яъне ту аз хати бародаро гаштан натониси будуши хта сохтан агар и хелам бгем да ветамиз доля правды и аки йошия йошира бисёр одамо мекунад яъне бачакое ки тамошо дорен ва бачакое ки хел мекунен ки братва хати бародаро бдан и ояндаи шумо ра ягон чи обеспечват мекунад ина мужик уже ай опытиш ки заштаги ай хо братва это хорошо бародаро хати гаштан рафиқ йор шинос доштан хела хуба барои корот мекин камтар осон шаванд но асос ҳамира бидонем ки зиндагии шумо да шумое нида дар бале ҳамчи хеле русо меган субука дари самсибе ҳамин хушбахти рахида туфан меки ман баҳра зид нестам и бо як боби умар аз гавари хуча дорам ам хеле айда мисол бачат фаҳм ки куча хом ҷура братва кент арус ҳарус хати ҳамиён сад афсӯз модар насӯз бубаш хато гиёма дар аҳуймо и бега хона миёма мисол мо барои ҳамин найре поймай найхелиян найхелиян ҳаминоам бачакое ки основной мухлиси репан ҳами хели образи жизни надоранд вот из-за этого тебя не понимают не, ман фикр мекунам озе основная маса лиричная тема дар. Ами темои ман лирика исо мехам. Не, лиричная, да? Лирика, жизнь. Да, я, ама ту мефам ки андеграунд мо хамамо нема, лирика и чизе аса ки эхсосот дора, но бачако ошики да яна. Ана лирика и, бале, гем любовни да хай, мефам, джауни, джалби, сусу, ама тарфа. Да, не, ами репи то джика мешава, а эруй трекои ки да топам, гуфта чансо. Оо, мешава. Буварки малалетка е. Чан сола е? 16-14 сола е. Мара мо земира в кунки гдета 14 сола е. Яне, мо бачай 14 сола ра шапалохшав доре му и наира бушку пальбом на мефама. На мефама. Ара био... Не, му ра, га дамия ки мо шапалок назар, не сен неке. Не, у бача, яне, бача 14 сола, вай боят берун да хат барода, да е, хат джурош бози кна, ра да асоша тайор кна, а му мудон чу кореш дурим. Вай, афисам ки, ой, анда и хиле, о хиле, ай, может, из-за этого трекои ки ты каде стай. Ана, ма тра бо, ангапа дальше о дам. Рек боят хаждан, за чан сола бшава ки трекои. У му ма бартл боша. Чанд? Мисол хай, خود همیرا هیچ قبول نکردگی ای که مگه که بزرگی در سن سال نیست نو قبول که خودت تو وقتی که یوش بودی و وقتی که حوضی هستی خیلی رزن سای موشد همین معنوی گب ده همیه که بزرگی در سن سال تا اید تو چند که کلان شدن میگیرم و قدر فکرات بزرگتر شدن میگیرم اکه تجربه زندگی خودش هم خیلی نشان داده است امور هم خیلی بوده است ای وز راست رفت است بعد ای اشکو پفتریت سکرده است مثال امو تجربه زندگی قطعی اصلاح شده هم خیلی عقل تاوه شده هم نگیره ای اینی و مستی هم یک بیرنگه نکی هست و خیلی کلانی به عقل های نه خود دیگر هم چی در کن اگر ممکن همو اگر او رو بینی سازنانی همو دا ببروی вай назар ба дигар солош ҳамун вақте ки ту дидиш вай хеле ба фаҳмтар шидаги ай мошад ҳамин маъно и гап и маънора дора ва мо шиш даем барои чи и гап бисёри бачакои ёша чӣ додаги ай чихе бугум як привилегия додаги ай ки ягон гапшон бугӯй меган ки э бузурги дар сини сол нест ян амуд нигаҳшон дори хели самоуверени облюдок да пешит шидаги ай вай хиёл мекуна ки ата да фаҳмишиш зиёд ай может ҳамин гапо может такя ба ора дастгирӣ несе барои дастгирӣ моя ки мо яъне ёши монда камтар бефаҳмдем хири монда уже ба фаҳмтар шидем ай ба ҷои ӯ ту сабр мекуни бале олато ян амуд гап месане ма медонам мае хели тунам хели нигоҳш дорӣ но одновременно да ҳамун хитта десае ки я вақтоинам хели самоуверени облюдок ту бидӣ
во вселени треба наказатор. Зиндаги наказатор. Така ни шол, зиндаги ни гаки чхели. Як ми соли, тенч бьорам ба, ми фикр, да донишкада, гап чапшит бани бачу, бад хай талпа рафтан часпидан, хай, ман, худ, умуман гапа максадеш. کی ما گو ما خیلی فکر برام اگر نه میره دیگه اون کس بزنم دنشکده کی فکر بزنم سلام خیلی اون بخش اگه اون کس هست تا کنی سو ما با کار زندگی کار بزن زنم بعد خیلی اش در نکناز ما چی میگم با او جان کنه میسو اخر تو اخر میدون چی گفتن گوش که همین ای باینی هم دیپلمی ما او تو گوری همین لخ مالو چم دیپلم قبول میکنم تزدی ما رفت بچه‌کو ای گپ می‌ریم آنو چرا دورا یعنی تو در زندگیت مقصد داری که تو یک آدمی با شرف باشی یک آدمی باشی که مقام اختیار داشته باشی و اپریدیون مومنتوم میاد قتی تاپا میرین جنگ میکنین تیغ میزنین کیم چیکو میکنین و میرین 5 سال میشینین ای بفهمین نگین که شما بفهمین نگین که شما با عقلین انا بیا یوردم میتم اجازه انا تو مخرا ای گپ دا وقتی تو 14 سال ما 14 سال بودم ما سیم ششم درد نیسگیم میگو که سیم شش و دوازده ساله من شد پیش ای ما اسمایل را گوش کرد اگه باز هم نگم ای سر تا پا او را بنزین زد در بالای مرده بازانو زد میدانی وا پیستر فهمیش دیگه بود که بچه جهان گنه ما هم بازی میکرده این موشت ایسال هم که از محبول میشد یعنی نکی دیکت میدادیم که خی من خودم ویزوالیزی رو باد کردی و هم آیا بو کردی نه یکی گفت خیلی دست از دوات کردی ابراز شد بله بله من در وقت من در جیز تو مخلصی چود که بدی من تیماتیک های با قوات همی سال همی اخوی زندگی را میکفتم قبول میکردم این هم داشت آوازی چی را قبول میکنم؟ آوازی این ها آوازی گوش نه آوازی انا که نگاه که همون گاه پیخید با اون همون آدم سال میگوی که خیلی وای ممکن مون شاتی میگی گوش کنه دیلی وای او وای گوش کنه مال نو نی پاس را یا نجی موشنا جی همی پاچانا که پاچانا که وای خدش ای گوداکیش وای جای همی خدا هر بنده دکو میدودن همی بچه که کم تارک بفا میسا همه گوش میکندگی وای برای خچه میتونه چار کمیر بیو ی آموزشی را گوش نکرد نه، او بین ابرو ما تربیت بگیرم، نه با زندگی دیدای، او بین ایام دیگران ده اگون خیلی لوئسکی، اگون نسلبو میتونه ده اگون نسترنی روکارولس کی شاو کنوا میاد غضب شه، ای ده اگر دو تا خودا نارکور نه سخی نام آورد جامسه چه مای گیدی اگر دو تا خودا نه دا خوبه دامو گوتنام میخوتم میرم اوی تو میشم و سو کان ترک ما میدونم آدمیزاد هم وقت یک جدا نیست اولی واز میشوند اولی کدام ایسا بیزن و دارم او میگا او گا پا من مثال پرسنیش در او را گوش میکرد اگا پایی که مثال بود میگو با همون وقت همون راست میگفت های عجیز نین تیم های فلانی خودش سریچار میکنه این باید فباش نین فکر دوره شدی همیشه ما ای زندگی خودم یک پریمیر بیارم ما اول کتابو را میخوندم کتابوی پنج بودم شورتاش در برای همی психология бдан ки чхел бояд одамизод чхели одамизод чхели эмоционалист существует ки определён моментора контроль шагу мекна ва ба любой чи даст медана а бисортан хам хели тематикора мехондум ва критичный моментой одамизота да хыдым чувство ни камжи чизе несек бет хыдым да медим да фтум значит они уже опыт их чом фтаген ва со временем калон шидем ва хыдым определенный корон, мы как мы определенный гапо, мы говорим, что мы как мы хотим придумать, когда некий бад, я к нему кито бой пешня рая у зварах за ну кибу хамаш да уже обдаем, а подсознание мы да сохранишь дай, во со временем и за опытом хотим, особо мы да ясни тарши, да ки аму аму сатре, ки аму кофе, аму джумла, ки вай не сек, дай аму и не хили мы дуждай, во мы на ухич кардам, может аму текстой, ки ты мехони, аму текстой, ки ты гуфте са и им рузгуш мекна подсознание, что сохранить мешава, во пагам и фамаш айхи душ мега, может ради гада йод нам юра. Агар аму بیاره و همون فایدهش که نمارا داید نه یعنی تو روزی که فرق نداره ترا اپامینات نکنن نمکنن لیش بی منفیتت به همون شنوانده برسن بله بله او ما فرزندی وطنمه چخه ما مثال ما کم طرح خونی پاتریوتی دارو ما برادر میشینی منشکا در وقتی میبینیم با پیش در کنبوزار نخیلی ده تو نبارکو نه اوتام های نه بچه تاقویم های نه هیچ که دلم تاک زید میشه مثال
ازوبا بی میگم این ساسترادتیل میگن چیکار ساسترادانی یو ساست نمی من خیلی چیز دارم برام اهمیت داره گوش تماتیکو من بسیارش کم تر من ایموشنم تم کی نمی هی شو شای بچا بدوش ما خودم سختی با غلطی دگیم همین ای پشتی رپ یوشیم برام کو فقط میخوام همین کسی من در قریب اکو میخوام همون احتیاط باشه احتیاط باشه در شنواندوی من همون گفتی افراده از گره احتیاط کنن چه احتیاط کنن که همین بلند میپری هوایی زندگی میکنی که چند قیه هوایی زندگی میکنی هم کمیه دزنی سخت میزنی یک شکستی به زیب دوره این همه یک شکستم که در همسالای من این همسینفا من در گروپ همه بینم زن کودک راستش که من خیمه در باولیت نمیکنم همونجا کنی های زن کودکش میگرد دختر چند چی خیلی با اصلا نبینم همگو را خیلی در باره اویلا و جه چی جه ست زیدگی شد یک مونندن کن بیسالم خیلی بعد من گم چه همسینفا من ما ندارم همین تیماتی کرده بفهم دست که خدشی هم گفت زنم رو بگم او سال جان چه خیلی که بچه جان چه خیلی با نگم بیا من دارم اخ من خرسند مایتانی همش او گفتم بای دادن شکستی من در چه که در وقت در وقتش نه که خب به هر حال جوی گفته اگر پا زد نیزنی نیست رو هفته داشت نه در کار نیست نه به هر حال ای اویلا برپا کردن یک اون وقت دیری و بر وقتی ندارد تو خشای اویلا برپا کردن تو باید وقت سوال بودی که تو مثال زندگی خیلی تاینم ای قدر پستی میشه ای قدر بلندی میشه و میتون یک طرف مونی و با دو زندگی دیگر برابر همه دو برابر کنیم هستن بله بله برای امو کدومی که اویلا برپا کردن یا کدومی که زن گرفتن یا پیشکی میگیم که خیلی قدی مسئلیت کرد و بگو که مثال تو هر یک کار در قرد میکنه و در سر قرد لبای کار میکنی و تو میتونی که همی کارت همی فیل تا پرد برای که زندار شدن اویلا برپا کردن بسیار روزای پستی داره و در همون روزای پستی تو میتونی طاقت کرده و در سر قرد روسته یا اویلای دیگه را برهم ندودن برای امو ما هم گفته سم که اول... نه مقصد ما گفت ما او بود کیش تو زیغ نشد نه زیغ نشد چی ندارم نه برای دوز با هم ما شد بس پیچ و چه و دختری من دو من بسال چی میگه چی در کرد گفته هم او روز همون روزه که اومد ها ما تیارو میشالو میشوه نه که اکی چی گفتنیم که امو که یوشی کردیم گفتم مثال ما نسخ ریب در چسبیدم هر چیزی که افرادگرایی به درکار نبود که داخلی انسانی بدن هم نمود هم نمود ضرر داره ای سوسه که از خیلی جوان های ما یکان جای سیکرت نیست هست سپارتسمن سالم هست راحتی هست هم نمود در گفتی افرادگرایی چی را در نظر داری؟ نو گفت پریویچکای ارخیلا سیگارت کشی نو خیلی افرادگرایی اکستریمیزم براد اکستریمیزم بایی نیزداروی ابراز جیزم خیلی نمو کاروی که ارخیلا و نوشویسته دامو را همی سال میبینی میرای من برای همو ای بگیم ای کچا کم تر ایست کمات کرده سم که باید فینشش بزه بایی خیلی یا ترمه بانیسه ای اگر مثال وقتی اگر ساختی باید کچا دا برای قطی پرویچکوی بزه بش انا را پیما برای همو ای که برادر این نهر را خوش کم کم گوش کرد کنترل که بیا بخد بیا اینا دا من یا فکری سالیم یا فکری سالیم بود که یا کورس مگیره کده اما دا پریاد نشی برای که همو حالت دا اخدش ایسا من خیلی رپورت ماتیکو را چی میکنم خیلی برحال نه هم خیلی صحبت خیلی دارم خیلی بود بچه اکو صحبت ما و شادی جا دا شنابس نبود برای که شنابس می بود تمای رپ میشید ما قطیش اگون بحث میکدیم نه که امروز ما و شادی بدیم برای امو کدومی دا انتریس این بود رحمت و یعنی رحمت با همو ادامی که حوزی گرد ما را شنویده سای و با ادامی که уже кришташ удам рахмат ки хай 10 5 4 3 2 1 минут чар аз ход кат агар ки аз ҳами суҳбати мо шумо ягон чи гирифта бошем ба хатон ба вафоида хатон не ки нагирифта бошем хай ки мо як дил холи кни кадем пиш бо талши монанди браузер тон да кеш бисер бад мешава бад медрой зависат мекунад то бад ро ачистит кни ایران مونند یا بود کش مونا چی سید کرد اشو دلگو میگم که زیب نشوند زد تو یا خواری خش دارو میشوند من خیال میکنم که بچه اکوی که البوم ها انتظار بودن و یا لوبوی خیلی را پنیمد میکنم فهمیدم لوبوی خیلی سیتواتسیوی را میدونم آره این وای همه وقت خیلی تختم انشالله ستودیو میکنم اوجا گریفت هم میکرافون شد کدک جو میشوند
نقشاش رفته سای مصد از یک نیمی محصولات یا پرات ها گرفته مصد ولی میشود با نویگرش اومد ستودیا که کردیم مصد دیگر پون که به حضور در خونه چای خدمون میکنیم بعد این های بچه کنیم که ولی تلان دوره کنیم جای جمعه دیده سمشون انا ولی بعد شکولا کنیم بعد اون بودم همی تیماتیکا و پیانت کرد بودن همی را رشیرات با قوات کردنش آی پشه رحمت برای صوبت رحمت برای دقت. Ну, вот, очень салмат. Гарнес. Надо все.